السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں امید کرنا سارے ٹھیک ہو، دعا علاج کریندے ہیں۔ ہک کار دی ٹیسٹ ڈرائیو اساں آپ کریندے ہیں، کیونکہ روڈ تے خالی کچے ڈرائیور نہیں سے چلا سڳدے۔ ہک کالونی ہے، اتھیں ڄلدے ہیں، چکر شکر لیندے ہیں، سرفراز ہی ہے، ڄلدے ہیں، ذرا چکر شکر لیندے ہیں، اُݙے ولا تہاکوں ملدوں۔ قاری صاحب اڄ ٻہوں اچھی ڈرائیونگ کریندا پئے۔ پہلی پہلی ہے کار تے۔ کوڑ مرینے۔ آہدے پہلی دفعہ پیا لینا انہوں تے ڈرائیونگ، پہلی دفعہ چکر مرینے پیا۔ حالانکہ کئی دفعہ پہلے مار ڳئے۔ انہوں تے پہلی ہے میری نا۔ نہ، نہ، ہک دفعہ پہلے مار ڳئے انہوں تے۔ او تاں ختم ہی میں سکھ دے۔ او ختم ہی۔ اڄ ہی سکھݨ آیا ودے۔ چکر شکر لے سے، لڳ جیسے ہݨ ماشاءاللہ۔ تھوڑی بہت ݙات آئی ہے، لیکن حالی آندی نہیں صحیح معنی چلاوݨ۔ سکھ ویسوں یار۔ تے عزیر آوے، عزیر۔ اے۔ ٹائر پنچر تھی ڳئے۔ پنچر کدھر دی بلال ہی؟ اللہ دے بین۔ تو اساں اڄ کیوں اینی ویڈیو ہی بݨاوݨی ہے، لیکن ٹائم نہیں ملیا، کیونکہ اساں اتھیں چکر لاوݨ پئے ڳئے کار تے ذرا۔ اُݙیں ڳئے سے کم، کم وی کیتے تے نال چکر لا کے تے چکر دا۔ کیوں این اے ویڈیو انشاءاللہ کل کوں یا ٻئی صبح بݨیسوں انشاءاللہ۔ کیوں این اے ویڈیو ہوسی، تساں سوال کرو لا، اساں اوندا جواب وی ݙیسوں۔ سوال کیتے پئے ہن تساں کہ ویلا منڈے دے خلاف ہو۔ یار، اساں کیوں ویلا منڈے دے خلاف ہیں؟ اللہ تعالیٰ اونکوں عزت ݙتی ہے، اساں کیوں اوندے خلاف تھیندے ہیں بھئی؟ میں، ہیں؟ اساں خلاف ہوں، اساں اوندے تھمب نیل کیوں ہوں؟ بھلا اوندیاں ڳالھیں کیوں کروں؟ اساں اپݨے خلاف ہاں تاں اوندے خلاف ڳالھیں کروں نا، اوندے ہمدردی تے ڳالھیں نہ کروں۔ اڄ کل سرفراز بھائی وی اوندے ہمدردی تے ڳالھ کیتی ہے یار۔ تساں ضرور ایویں الزام نہ لاؤ کہیں دے اتے، اساں خلاف کہیں دے نہیں سے۔ اڳے اساں ݙسݨے ٻیلی اساں ولاگ کیندے ݙیہدے رہندے ہیں، اردو وچ جیڑھا ولاگ ہے کیندا ݙیہدے ہیں، اور سرائیکی دا ولاگ ہے جیڑھا او کیندا ݙیہدے ہیں۔ اے کل والے ولاگ تہاکوں ݙسیسوں انشاءاللہ۔ حالی چلدے ہیں مدرسے، کیونکہ فی الحال ٹائم تھی ڳیا مدرسے دا۔ ایݙو مدرسہ میرے نال ہے، ایݙو پمپ دے نا، پمپ دے نال مدرسہ ہے میرا۔ ایݙو والا پمپ دے اتے پنچر لویندے پئن۔ میں ایݙو ویساں مدرسے، اوندے بعد ولا تہاکوں ملسوں۔ سرفراز بھائی آ ونڄے، ایݙو وضو کرݨ ڳیا ودے پمپ کنے، ولا تہاکوں مل۔ سرفراز بھائی the fan ہے، اڳڑے اونکوں ملدا پئے سرفراز، مل کے ولا اسی اوندے نال ڳالھ کریندے ہیں۔ ایندا فین مل ڳئے، اونکوں ملدا پیا ہی۔ اے ٻیٹھا رہ ڳئے، نخرے کرینے۔ اڄ والی ویڈیو تساں ݙیکھو، کل والی، اتھاں کی کیا ہے کہ ایاں کہ بندہ تکبر نہ کرے، میݙے کولوں اکھوائے سی۔ اے ملݨ نہیں آیا اونکوں اتھاں۔ ہݨ میں آہدا کھڑا مدرسہ نال ہے، مدرسے نہیں ڄلدا۔ میں واقعی بڑا پہلے میں مدرسے میں ڄلدا تو واقعی بڑا پہلے۔ میسج ݙکھالے میں سرفراز پڑھیا وے با، ویلا منڈے دے خلاف ہو تساں۔ اساں اگر اوندے خلاف ہوں ہا، اوندے واسطے اساں ویڈیو بݨاؤں ہا، تے اساں اوکوں ملݨ ویندے پئے ہوں ہا۔ اساں خلاف اے کہیں بس جاہل لوگ ہن، او اوندے ہک بس بندے دے خلاف تھی ڳیا۔ اگر اساں اوندے خلاف ہوں، اوندے بارے تاں ویڈیو ہی نہ بݨاؤں ہا۔ اے توں کیجھا ڳالھیں کرنی، بند کر کیمرہ، میݙا دماغ خراب کرنی توں باقی۔ پتہ ݙسا ݙیوں تہاکوں، ہک ڳالھ ݙسا ݙیوں تہاکوں ٻیلی، اساں خلاف کئی یوٹیوبر دے نہیں سے، او چاہے وݙا یوٹیوبر ہے، او چاہے چھوٹا یوٹیوبر ہے، اساں خلاف کہیں دے کن سے، اے تہاکوں ݙسا ݙیوں پہلے۔ مدرسے اوندے بعد تہاکوں ملسوں، کیونکہ مدرسے تیرا نال ہے، اے گھر ویسن پئے، گھر ہی نال ہی ݙو بس۔ اگر اساں انہاں دے خلاف تھیووں ہا، اساں ولاگر کیوں بݨوں ہا؟ خلاف اساں ہی وجہ کولوں تھیووں ہا، ٻیلی اے ولاگ بݨیندن، ہر ویلے ڳالھیں کریندن ودے، کوئی انہاں دی کم دی ڳالھ کائنی ہوندی۔ اساں ولاگر کیوں بݨیوں پچھے؟ اساں انہاں کوں ݙیکھ کے بݨیوں۔ نہ ساکوں پتہ، اساں رات دا ستے ودے، ساݙے خواب وچ آئے، سویرے اٹھوں بس یوٹیوب تے ولاگ شروع کر ݙیوں۔ ایں غلط کمنٹ تے میسج وغیرہ نہیں کریندے۔ انہیں توں ہی نہ کرو، ساݙوں ہی نہ کرو۔ ایں ویڈیو تائیں اتھیں کریندے ہیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی، اگر ساݙی ویڈیو اچھی لڳی ساݙے چینل کوں سبسکرائب کرو، شیئر کرو۔ اللہ ملسوں انشاءاللہ نویں اور نال۔ انہیں بھائیوں کوئی جواب جیڑھا سوال کیتے پئے ہن، میسج کیتے پئے ہن، انہیں کوئی جواب مل ڳیا ہوسی، امید ہے۔ کل کوں اساں اے ݙسݨ والے ہیں ٻیلی اساں کیندے ولاگ ݙیہدے رہندے ہیں، اساں فین کیندے ہیں، اگر ولاگنگ دے جیڑھے فین ہیں کیندے ہیں، ولاگنگ ݙیہدے ہیں، اردو وچ کیندی ولاگنگ ݙیہدے ہیں اور سرائیکی وچ کیندی ولاگنگ ݙیہدے ہیں۔ اساں وی اگر کہیں دے فین ہوسوں تے اساں ولاگنگ شروع کیتی ہے، ایویں تے نہیں سے کر سکدے۔ سارے لوگ فین بݨسن، ایویں تے کوئی نہیں بݨدا۔ ہݨ ایں ویڈیو اتھیں کریندے اینڈ، بس ہݨ توں پہلے۔